saysaan maanta aloosha ka wada ooyeen aloosha ay ka wada ooyeen ilaahay xaqu la jiraa gardarada lama jiro waxa dhacday dawladda Ethiopia waa tii la heshiisay Eritrea ninkan abiya la yiraahdo afwarqi wakiil la isku dhigay dawladda Eritrea mar walba sida Ethiopia u baabiin lahayd ku fikirtaa waa idinteedu kuma jirto haday si dhisnaatay istiraahda dalkaaga ay faragelin ku keenay marka waxa dhacday ciidamadii iyo wixii oo dhan buusiyay siyaasadii sirbaarihi waxa la noqday dad walaalay isku jira oo wada halgamay noqdeen waakii diyaaradaha iyo la dagaalamayeen Tigreeg la wada dagaalamayeen sheekadii markay dhamaatay maxaa dhacday dagaaladii wuxuu ku yiri abiye Mareykanka ku yiri ninkan ayaan doonaynaa inaan burburinay dalkaaga ka saar wuxuu yiri sheekadii iyo heshiis ba dalkii ka dhacay nabad ba Ethiopia ka dhacaysa nabad ba ka rideyna waxaan ka codsanayaa waad mahadsantahay inaad ciidankaaga ka saarto dalkayga Ethiopia aanadu celiso Eritrea ninki afwarqi waa nin masiibo ah oo siyaasi weyn oo shaydaan ah wuxuu ku yiri dhageysa guuri maxaa la raadaa in dadkii iga dhintay iyo wixii hub meesha iga baabaa iyo wixii dhaqaale iga galay magtiidiisi kuma wuxuu ku yiri maxaa la raadaa inuu nuu siinayn buug yahay kuma siinay ninka nuu ogaa inaad lagu soo socdo maxaa dhacay waxaa dhacay inuu shiinaha tago oo hub doonto oo ruushka ka dhaadhaco siyaasad ni siyaasi weyn wa calaykum assalaam wa raxmatullaahi wa barakaatu inta hadday salaam is inta gadaaliga salaam is salaam allah soo dhawaada in ma deeray dhamaantii xubnaha salaam kale marka waxa dhacday in Ethiopia maxaa la raadaa Mareykanka ku yiraahdo dagaal baad ku qaadi dalkaagana ka saar waxa marka xulufa la isku wada urursaday isagu wuxuu wataa xabashadii iyo Tigreegii iyo danaakiladii iyo Eritreaankii danaakilada ahaa ee isagu soo hubiyay isagoo raacayaan moogta danaakiladii Ethiopia cawaantii ka sheekeynaysay triyoon gar afar waxa la yiraahdaa samaysanaynaana kamay fikirin waxa dhacday inay maxaa la yiraahdaa Abuur Carba de abiye wuxuu sameeyay ku qasbay isagoo Ethiopian weeyaan inuu wixii abiye iyo siyaasadii abiye raaco waxa dhacday inay maxaa la afartii Eritrea ay ka soo galiyeen ay noo iyo oron dadka ay soo kaxaysanayeen waxana israacay abiye Tigreegi iyo oromadii ee dowladda Ethiopia ninkiina hubkiisa uu soo gurtay diyaaradiisa uu soo gurtay Eritrea afartii kilirkeegi yakiina wada hadleen waxa yiraahdeen wariyada dhulkiina ku noqda hadii ku noqonaa baa leeyahay markii aan soo dhulka daafacayni soo nigi siyaasadii naga dhaxaysi adigu laba cishe ilaa maanta afar cishaba odiga xagarna uu cabaadiyay cumarna uu sheegayay oo deniga waqtiga iga dhacay wani dhigaysiina wani turjumi lahaa meydkoogii meel kale geeyaa ilaahay danaakilo waa dhexdoodii waxay isdishay marka waxaad ogaataan daalimka inuu ilaahay la jiro ducadeenina ilaahay noo aqbalay dad daacada markaa tahay ilaahay ducadaadana waa aqbalaa anuu kelmaddan oran jiray soo dhageystay lafafkayga been ma sheego ilaahow taladooda meesha ay ku tashadaan ha isku keenina ilaahow sa isku weydaari baan oran jirnay aamiinu nii dhaawa anigii nalahaa ducadu waa hub maxaa dhacay inay gam iska siiyaan ciidamadii new boliska killerkii afarta iyo jabhadihii ay soo hubeeyeen gam bay iska siiyeen oo meydkoogii irku marayaa amxaaradiina waxay bilowday inay soo raacdo Eritrea ninkeenii doofaarkii iyo in cumarna dhabarka laga taabtay waxaa la yiri soo raac abiye oo waa inaad dagaal ku qaada Eritrea dhawaan dagaal baa Djibouti ka dhici doona Eritrea iyo Ethiopia Eritrea iyo Djibouti Mareykankii marxaba buu yiri waxa la yiri anada waxaad ku dacwadaa dagaal ku qaado waxaad tiraahdaa ninkani dhulkaygii buu soo galay dagaalka sidaa ku bilow marka dagaalka saa lagu bilaabo Ethiopiana dhanka ka soo bilowdo waxa la doonayaa Mareykan iyo Faransiisba uu ku jiraa arrinkan dhulkeenna ina Ethiopia la siiyo way ogol yihiin Mareykanku wuu ogol yahay maxaa dhacday Faransiiskuna kolba siyaasadii baa laakiin isbedelaysa maxaa dhacay waxa nagu dhici doona dagaalka wax faa'iido naga soo geli doona iyo wax khasaare naga soo geli doona waa inaan ogaanno dagaalkaasi khasaarina walee faa'iidina walee faa'iidada uu leeyahay horta ciisihii galbeedka danaakilo way jabtay wayna baabiyo riyada ku dambaysay khasaarina uu leeyahay dawladda Ethiopia ayaa la oran doonaa sidii waagi ay Ethiopia iyo Eritrea u heshiyeen ciidanka isku darsadeen laga dhex dagaalamay Ethiopia gudaheega oo kala Djibouti lagu soo wadaa in ilaahdiin Eritrea ku wada duuleyna ay ciidamada Ethiopia dalkeena soo galaan marka ay dhamaato waxay nagu dhici doona sheekadii
كدا عن إثيوبيا إلى تريا ذلك هي كبح الله سو دعدون تإلهي بقرن لكن سو عجنا ما شايفنا ما هل دعدونا إثيوبيا إلى تريا ذلك أنا عبلا إذا كان نقول قبصته مرا كان نقولوا يا فرنسيس نقولوا يا أذن بيرك ويل لنا يسوي حبك ما جلين بقى كهوا تقيمين أرن كيساس يسكت بدلي عن فرنا وتأيز دليسة خسارة هنقولي يا دجال كاسوس عدا أن دبعت ده نقولي خسارة حوي دولة إثيوبيا يجبوت بكود الدولة سالية على تريا والإسراع دونا أيضا كانوا حيسوق اللي دونا عند الكين ما حكوا حيجي دونا إن إثيوبيا ترى هذا ذلك إنه وقف سطع أيضا إنك استون قرن هون جمعت غرما كنا حيسوق ذلك إننا الدنيا دو إمكا دقالها الدنيا كامرة الله إلى علمي مركا عيسها وحقوق قدبون ونوش شاقيا دنا كيلو ويجبطي وين أبا بعضي هرب يدو من دقالمين وإثيوبيا دبدا كودي إنا تشتان ود إن إمستسنا أن لحظ لنا كل كل بنسو قاعد هذا الكيغو مرد بيرو مانا آموسا إنو إلا هين إنما آموسيو طولكو يو إعلان نيما قدنا إنا نيما مقنو رالكو هدوه قانوا أيو وحبا ما دقاقيا تصارع هينين نقطة عيسو محال راضي يعني سوماليا دقالة دقا سعودة رالكا دول بحانتي والا كلا ديري دباتي هيسينيسي هل يو يقو غالي ديلي أقويا نكو غالي ديلي أيان لوسو أديك سيني إذا ما سومالنا دسكو شاقية أو وطا دادكي كرد الشيء المحانتها لدى الشيء أيا لدي لي أو لوسو كحيسيني مركي أي مذوبين سياسة دودي دما ولي مركي مذوبين من نقدين حتى أنا وحيس كقبتين لهالك الله يرادو عمر محمود لأن محادة سمان محمودي محلى يرادو رير والبا هرقلا يالبولي يا عيسو إن حتى هرقلاها هرقلاها يسكي قبون ويدين وحبكو مهقاقيا marka horgaleeyno waa reerkan buffer laba leeyay weeyaan waa inaan gacan bir la iska qabanno haduu reer walba reerkiisa iska qaban waayo reerka badar ahaana ee xeebta joogana waxaan sheegayaa in ay reerka reer faarax la yiraahdo ee odaga general zakari ka dhashay horgaley noqdeen badar ahaantii horgalahooga noqdeen inay iska qabtaan ayaa fiican waxba inii dhageysiinaya shirar baa jira watiinana idi ee ugaaska gurigiisa rag tagay oo laha shir baan ku qabanayna bisha uud ma laba bilood ka badi bisha uud way bilaatay maxaa dhacay ina kuwa kale la iyo qaar kale islaantiba ayaa tiri ugaasku ma iman karo guben wa awda ma iman karo marka odayadani hadii aan been ka sheegayo intayna meesha soo furiisane video laga duubin xeer baan lahayn oo dhaqan baan lahayn waxay oran lahaayeen war shirka ad qabin maxay u wareysi tagi waayeen maxay u sahan tagi waayeen ciisu wuxuu yiraahdaa wargaleen ma tahay hebeli war ninka hebel bay mid hee war no war wargaleen ma tahay ninki dakhilkay mid aragnay hayay way iswareysaan ciisu waa dowlad wadad qarana qabiil ma marka inay beenta waxa nee cadeeyna sababta waa halka waxana la isku khilaafay qolana waxay la socotaa islaanta waa rag noqday googarada islaam islaani inay u taliso maxaa dhacay inay ragani markii rag la isdiiday inuu maxamed jaamac odayadan soo sameeyo laga soo sabeeyay hargeysa ay raadin arinka ma ogin reerka reer kool ah iyo reer geedi ciisaadu waa kala reebin abdul qadir joogana inaguna horgalayaashiina iska qabta nin walba ciiso horgalihiisa hadduu iska qaban waayo cadow kama adkaanayno inaan nin xun iyo gabar xun iyo qabiil male haddaan dabada gashanno waa baabi'ina weeye siyaasadda afrikana way isbedishay dhulkaagii baa la wada sheeganayaa jabuuti sidaad maanta ugu casilan tahay waad ogtahay marka taana iga gudooma shirka la qabanayay horena anigu horta ku jiro shirarun baa la qabtay maxay noo soo kordhiyaan ugaaskii noqotay ugaasku aynay igu malee ceebna igu malee laakiin meelba wax naga tusaya awlaa la igu maqan yahay anaan shirixi doona war ugaasku dadkiisi iyo Ethiopia sida ay xaaladu taagan tahay waa bad la socotaan halka ay dhigaan arrinkan shirarka la sheegayna waa waxba kama jiraan horgalayaashi weeyii ciisaha horgalay anaga qoladan aan ni sheegayo in leeyahay maxaa jiraa in badr xarreer faarax waxa ka dhashay zakariye waxay dooneen ismaaciil umar waa taqaanin ciiso nin uu nadantiisa oo futada u dhiqin wax mar kama dhigo xildhibaanada soomaaliya fadhiya dowladda soomaaliya waa zakariye maadiiradi ninkan wasiirka beenbeenta ay fadhiya maxaa soomaaliland waa adeer buuya nin maxaa raaday wasiirkan iminka jabuuti jooga
أرمها جبدة أرمها جده وزيرك أرمها جده وزكريا شيخ إبراهيم يناديرك وحال اسكور على رير فارح رير والبهر قليال بالله سمعست رير كي بدر حان وي أوجيهين وكوا أي مغلية أنا رير كأن كده شيء قارف قليال جريه كنا ما ترون تمر كأن نيشي جهدان سك قرن وينو ما ترون بهان تروحوا كو ليباني وحالك كو جاري مركو هرجلياشي سيسك قبته رير باكو جريه كبسا هرجليالها ووحا أردبا يوحا يقوميسي أي كجرين وصهر كعي مركا ماتا وين الأغانينا هرقليه نسكا قبانو كو وينيق أركي عيسو من نما ميل وقارا دول بحانتا هذا الكيسي اسكدا الصومالية إلا إيا دولديه عالمك يجمعين دي غرما كرد حيسا إيا دكت أود تاقيسو وحك قريس مركا اسكاشتان إيا محال رضا وضا تشتان إيا دولا لودان إيا دولا بوي كدقيسن إيا دولينا دغه كوفر لكن دد كلا يال او كلا سوده او يكو اسديليا او يكو اسحمانيا واس بابا ام بات قاد وانا كو بابي عدو ني اسكي ميلينيس marka isa wa inu garto horgalayaashana no samaystay ina la iska qabto halka baan kaga baxay ko jabuuti baan galaya dhageysta maashana naga baabiye wa jabuuti hadda jabuuti xididada u goyn weyno oo wasiir kaste iyey isma qabiil qabiil aanu yeelno oo waliba niraahno waxaanu dhan ee lagu hadlay xitaa nimanka raadiyooda furtay waa arimaha uu Ismaaciil Umar siyaasadiisa iyo reerkeena iyo baabiina ilaa ugu baabiye ilaahayna ma baabiye ayuun baa ka shaqeeyaan maxay ka shaqeeyaan siyaasadda ka shaqeeyaan reerka balweyi adu talaliya mati adu jabuuti kuma dalan waxyaalahaasi waa waxaan lagu soo deen inaanin kala furfuro waaniga nilay aan yiri anagu holgareyashina hadda iska qaban weydaan meel ma gaarisan horta qof aanu mahadinaya oo magacay soo saxay jazaakallahu khayran adeer ina sawada shaqayno qurux badan tahay horgalayaasha dulbahanta ma taqaanin waxa la oranay jaamac siyaad maanintii jaamac siyaadkii jaamac siyaad iska qabteen ayay qay imhaalada hadal koogi iyo minnimadoodi iyo hadal koogu meel gaaray marka ciiso nin walbo horgalahaaga reer kasta oo ciiso ah lixda aqal ciise horgal u leeyahay Ismaaciil ka sameeste ninkastaba horgalihiisa hadduu iska qabto meel baad gaarisaan waxaan doonaynaa hadafkan doonaynaa waan helayna laakiin haddaan isku daawano oo nin xun iyo gabadh xun qabiil u yeelno oo nilaana kale ay xiga waa baabiina dhulkeenana waan ku waayayna raciyadna waan ku dambaynayna waa sidaa weeyi waxa ka mid ah inaana noo tashaday oo dhulkeena loo tashaday dadku aqligu ku daraa reerkan islaantu ka dhalatay hata shadaan oo ciise ina xididka loo gooyo oo xididkeena la gooyo nana baabiyo wax joonisiid la yiraahdo ciribtir ayaa la doonayaa ilaahay laakiin kuma jirin meesha ku tashanayay laakiin anu waxaan rumaysanahay oo aqligayga iga dhaadhacsan anu dalkan rag baan u dhiibtay dumar umaan dhiibin rag baan u dhaariyay laakiin dumar umaan dhiibin dumarka ayaa u ogolaaday in Cumar baa u ogolaaday khadra waxay doontaa hadday samayso ayaa maata u ogol in Cumar baa u ogol ayaa ku xigay in maadiridii baa u ogolo waa taa fidmadaas socota iyo shirarka sidii ciise dhulkiisa loo baabiin lahaa sidii nono ciribtid lahaa lagu tashaday naagtani inay Canada ka timid iyo Faransiiska mooyaan adu qurba joog bahayd ee societe immobilierka societe immobilierka ayaa ligay horeyna waan uga hadlay oo inta qof ay dhaadhicisay ee ciisannimo lagu dhaadhiciyo lagu casilay horaan u sheegay todobaad kan dhow isniintii dhaweydeena dhaaftay ee caawa khamiistu soo galayso shan oo gabadh macal gabadh leh ayaa bilaa dembi bilaa xuquuq iyo bilaa maxaa raadayde bilaa dembi lagu eriyay waanani sheegay magacdooda isuga tolkayo kow waak maxaa ka socdoon daawada societe immobilierka naagta haysata waxay tiraahdaa aanu xameesha la ii keenay ana nin shirkad doona ina dalkeeni lagu soo duulay horta waxba inuu tusay maanta baasaboor halaabay oo dariiqa jabuuti sharafti dowladnimo jabuuti kama taalay way baabaabay rag baana u fasaxay waxyaalahan dambigan reerkan Sacad Muuse reerkan Sudeer awale Sacad Muuse islaantu ka dhalatay rag baa ka mas'uul oo dalkan ku heshiiyay inay khayraadkiisana booban wixiisana oo waliba ilmaadeer ah oo isbuda xiga reerna ma metelan annagu ma maasan haddaan horta ma metelan
ننحني قبيل مال النمام التلان ضدك ضدك قبيلة دكوا أو كعسنا يلا وبين إياك العقب هي ما ما سنك عايا فور لبها عايا دولة جيبوتي أياكوا أو كعسطوا ووحة ضلكين أي اسكت روح حكم ما مغلي جرتي واسكت روح حكم ووحة إثيوبيا وهبك وجوجرة ووحة كست وجوجرة إن عيسو أديك اللي جو جيدو جندارنا ده قلنا ده جندارنا ده ليرادو وحد جره بينا نيبود بود نهتا شيطان با يا دق دق عودي شيطان ولكن إيه نعت ما كهل لي سوسيتي موبيليار إلى داود حاجة طلق يوم نعم إلى داود يسوع ما قاعد هذا ملك قرطي أنصوص عرفته عبد الله عدي يونس موسى رير غلان والي ويسنتي مي استغفر الله عبد الله عبد الله عبدي وني يونس موسى او رير غلان ما انت اوغو ريس اي شقده تيمدبا نينكي اوغو هري ايريدي نين يونس موسى او رير غلان او لا يراهدو عبد الله عبدي ويونس موسى ايريدي وحي كو ايريدي وحي جيري جبوتي وحيالاد من كلا سو ساري نينكاس شقديس او غدنيه ناتي سي اف ان بروبلم دي فاميليار ديباتو مخاريدا ان ايا كاتيمد اسغي غبدي وقبي غبدي باشكتيسي وال خيرينكي ماركو سو بخاي بودي ولااي ديبتا با ايغو دخداي ماركا نينكا قفكا قف ديلا اي كريمينالكا وا غوني قفكا واخ دحا قفكا كريمينالكا ماركا دوسيي كاسو قاد بي كوتري محكمدا دوسييغي انا لوغو خيره سو عاداي محكمدا كاسو عاداي marka isagu sheekada familyaarka ee la xaalada dadka isqaba hawshoodu qofka shaqada laga gameeriyo waa qof criminal ama qof wax dilay maaha qof wax dhacay maaha qof shaqada uu ka shaqeynayo dawladda xoolahiigi dhacay maaha lama iriyo maadaama ad gabood gashay waan ku iriyay tiri koo ka baa ku bilowday nin ciiso aha waa ku yaami ayanta soo tiriyay wiilashii horone horone nin soo tiriyay ayuu kamid ahaa isaga ugu horeeyay انت هران نيغو شيغا كو واه نيغو مئ علم ماي اي ماتا اسنينتي دوي ددك لي ايريبا ني تيرنايا واحد جيره ان مينا يرو كرو ليرادا انا مئين وا فورلبه فورلبه وين انا مئين با ليرادا مغييس ان عبد الله نوا ليرادا نينكرا جيره اسن ان عبد الله ليرادا او استغفر الله انا مئين وا فورلبه عبد الله وا فورلبه ورسمه محمد درار سعد موسى يرون وسعد موسى يرون ورجل إلي نفيسة وهورونة عوسو قبر باكو جرتة شنتابا ليلي أفر ويل إيا قبر وحلو إلينا لما قرمي ماش نب واحد جراء قبر دم ماش أفضل نم عرب وهو يديد ولا الكيد دراي اي الماديريين هو انا ينادرك ان هو يديد ولا الك هو يديد يقدر بشيناك ثاني ساق يسعد موسى ولا الك ان هو يديد ولا الكيد يدا ابتيجيد ان او دراي او عربه ان كاس وخه كشقينيي ماشا لا يراهدو ان وخه وا عرب لوتا ايو كشقينيو غارديانكا اها وا لغي ايريي يدو ماريل بيناك ثاني كشقينيسي ماركي ماريل لا كيناي أي ماشي ماريل جيس ماريل بلغة سوريها دانا وحي كانتي سوسيتي إيموبيليارك وحو كان نقضي ديركتير بروديكسيون ديركتير بروديكسيون وكان نقضي ماشي ماكي كانتي ديركتير بروديكسيون وكان نقضي إيسيه أوردن بوديباتي داتكن وحلو دور واحد بحا داتكن ديبتا وو سمعين إسان وحو دي إيسا عرضا أنو هايو إيانا دوغين به إنا باجر رير كولا أو إستنى محل رضا ماشا دادك مضاحد سرسار كجرة إنا عكتا نكا سرعيسو وقويا راي وحكولي إنا دار دادك السيدان أدو قليسا محاية تايمات كد ديسي وعي تروي رير دقيسو أنوهو طلقي من ماشا نفر ريا حدي أن دادك ماشا كتر تلو وايو حقينك طلقي حقينك يعني ونوح ليا وكاسو كولي بلو أدوغو با إنتا بالآن كردبايسو dibaato aad ku sameeyayso adiga baa ku dhacda wallahi inaan ribeynay un qabyaalad wadin maxaa dhacay inaa ku tiraado aniga ayaa wax igu sameyn kara idadeeyay joogtay waa runteed waa lagu balamiyay
عيسى عديقا لوجود ليه وحني ووح لوجود بالميه وليريش قوين كدريرية وبيوجود جوار توحي كتري أنا هو طلق هذا ناشا أفرديا وصدي نكي وزير كهايري مستفى فيسبوك أنا هو دريا دان ناشا أفرديا يعني دريا ده أفردا دريا ده دوارير ويني أنا هو إساق ما وده هيسنة لكن دو قنيمة دو ده كمية تش كمية فكرين محاه دو تقف مركو تشانا يو ضدو تشانا يو محاه كاجس وبيحدونه محاه الشر فائدة كوكا بدون فائدة محاك إيماني دبعت محاك إيمان دون تاسم أورين عيسو إنا أديك الوجود اللي يهي مركان عيسو نرحنا نروح على رضا قبيالد دات كصدع الله قال يو ميان كأمس كرنا مركان دات كني ورسك علي مركان نرنا وحي رادين دقال إنا لينو وبصوص عطاي بالخرطة مرخاتيق ومبرسمات رو دات كهردقا مرخاتيق عن هردقنو دات كنوي كئدونان dadkii walaalka ahaa ee magaalada wada deganaa xumaanbaad guud kale galiseeni ma khayr baad fasheen markaa ismaaciil umaro waa isku duro xukun dadkan dameera ma dareekiro saasile isu wal ugu heshiyay hadii arab tahay ninkan yar ee direktorka ah leftigiisu waa laga soo diri shaqada gaari buu wataa halkii gaariga seekaga qornaan lahaa deeb uu ku qoray iyadaasiisa uu wada caymidiyay وهرانه بد نك يعني بحكم ويديني أحد عن كردار كويس سنة يده هرتي درك بمشان دكتور كها نين هرانه دكتور كها محل لو إري لأواجه ضد كان حدين ضد شقي سنين أو حبت ترين نحين واجه محل لو إري واي سجى مركا إلما دريا حدا بسكت شن ويدان وضد نقوم ويدان سيدات دوان سنة كدل كنيد دفعتان عيسو أنت أو سنين تي دويد بليرين توقف هاي دب دب كاني دب أقوال صنورة هذا دونان نك قبر دا عم بقول كالي كلي جبار رأك دم بوش قتبي أبتبو واحد قبني أدار دم مسلمان ولا سلوب أفريقيا وتجرنيسي قريه وتكود درتة ولا سكوت يسية ما أنت أنت لا ترى سنة إن قاجم الله حرم سلوم حري ما هي نوية لمرك إن دلك إن دافع عنون حكومة دن إسلاف إنه مين دن النوعين دنا كيلو واحد دانتي إني صدح نجح كده قالنته واحد دانتي إني كنت راد جيب سياني تيت وحليرة مركز محل هذا أي إثيوبيا لقاه الله ينا معلمي هي دويد اللي لايي تجري ولايي مقالو يكو قل جود لي واحد واحد تجينا سيتو هذا نص ونص بدقيه محل عاي سيتو هذا أقل ذي بجرجرة عينه وحكة جري وحيدا وحدر عروت نجير هذا النصية. صانيك الشلاين الله أنا جريج وتبانه محن يقتلتو. ده أنا عفر بانه دت كدت كان وضد عفر هذا وضد دت تركية محد يجود دي. إيه نكبر نيجي يا رئيسة. ها مسرع سها. مركا كلام وحين ترى هذا هذا رئيسة يكوي رهدين. كوجي لقول ليني قلبنا. يكو در وما أورون كران. ده واكر. سبعة كمر خاطيه. إن الدولة جبتي كجرتو أو لضانة إن عدد اللغو بابيو أو حدد اللغو جويو أو جنسيد اللغو سمايو واكنا إلى أيها كويني إلي وردت كنا هانو كعنو إلنا دتك إسكو وضع دمير معها أو إسكو وضع نحرز درا ما وضعها رأرنا ما وضع حمان كران حبسي هذا اللغو قري حدد يتوبي كادشي والله وبالله قرب عيسى ما نتي لدلي فيديو قا والله يقا هرتورا إنا يروف محل هذا يونس مصور ركولة، إنا يروف سعد موسى، إنا يروف فرلا بقى، إنا كفر لبولي بقى، نين كان لي هذا محل هذا يعني، هو وزيرك إنا كين هو معيسي يعني، أنا عصام في سو تاجي، إنا موسى دوالي، إنا ديرك رمادو أديرك دلابوها، قف دلا ميؤرن، قف عاي ميؤرن، واردت تعصب الدرانة مخص. جاد من ملاحكك عمانو مالين وحيكو فردين مالسي دي جادك او قوغلين واردات كيه قال اللاينا يو مو او قولين حولو هوغين الله دعي مقالو ان كوغين اللو قوبي تعسين وانو درينا وحان اللقرب جوغنا محال راداي والا النمو مجعلين دادكا اينا اللي ديلو دادكا حقوك احلو دوني راد ويودا شقينيين مدوحو لها بوشريو ليه ابي والا يقانا كارا راركولا قباب بالقوة دا قرأي قوفك مركا إلا يكو بروبلم دي فاميليال مي سميني سيشا قدر لوغا ترترو والا قبتو والا وضحرا
رجعني مركب نلاقي نحن قبيل ملة دوا إنا ديركي نكا نكا فور لبه سنة سنة ضل وحكمه واللي سوسي داي أخلاق الله بس أضعت دقف دل مي أورن يكنا نن كندن وزيرك أي سيف ولا صابح مركب يري إنه مسد وله تعسق الدرو يري الله يرحمه ضدك حلكا دعنتك الجردر ندش واني أركي أرحبه واحد قوت بالكيلو صلا وضع في رير إنا السيف فلص وضع بحيم على الإيرهدين كركا من كابوين إن ما دام سيدو ترى هذا نقدر نقول إن دتك على سيد تعسيه قدر تاد إلهه ونحر وعنفري وحلا كاني عنفرت الدجال لم يسي دتك إن صار ليس بأم خلا كاني والسود الجنية محل رضاي ماشي قحوتي على عد أك اللي هو قحوتي وبالعاني آير آير بالغوص وقال يا هل كده ردان مركب محني قمك رنان مركب dadka dareenka inta dadkana xagee hurdaano xagee saaxdeen hadaan ciiso niraanno wa qaniin wa filinka lagu qaraaban diidaya filinkaas xagee laga ciyaaray ninka ni dhiibay talgayo arrimaha in aan kaasa halkee laga ciyaara hadaba iniga ni dalleeyahay iniga ni socdaa hadaan isdaafaceysaan hadaan dulkiina daafacaneysaan gudaafad weeyaan xukuumadan in Umar wa biladani yuayiru nas bitra كدتك عاية والله قف عاقف بلا آذن عاية وعردي جيس عاية هذا دركتان استجع عيسا إلهي أنا وان كوهز قال بلا آذن عردي جيس عين أنا وان جوابه خوف كان وان إيجا لبي يصدح جربان إيجا لكن مركو خاص ولا دعو ويا كرسي كان أنا مركان سود يجيني إني أمانته يا إني عيدبا يا إن سياسة ده إذا أقولي إني أنا أقولين بابا إن الله هانا يوان أجا ويا البشر رسولك محمد هاي أنبيادي قال لي هذا هلون بيجوكتا عيسى سو دوي او غورغو كو سو دوي اسك داداتكي نولاي كو قبر قال اي كلا سو بخدي نمع جامع ميغيل و هويدي قرانكا سدا او عيدو لبدا دوغو مقان حسن غوليد ايان دوي عجلت بي دوبت سر بدن با كو جيرته وي نغه هور تورتي لكن و سر وحي كو يشينو دبي شيغيسي ولما قف اخلي لماها واي قف اخلي قال داداتكا معسو وينو اسك علين وينو سين دونينا ماركا وحول بول لو عديستو تيميد كاغا كدول هيسيسي باس جبوتي لو سو دوينيا وليبا دولتي سو دوينيسا لعكا لغورا اوهبكا لغورا وحنا دعايا ان اليتريا اي ما دوان ليرادي انغي ايتوبيا با اليتريا كو ودا دولينا سي جبوتي ايتوبيا او سو غشو او ماركا دما افرتن قفاي سورودو ادبيريسيني سينو ما هلغنكو هويو وخا جيرتا ماغييغا ان لولي لغرانين oo dadkii ay ka dhalatay garanayaan ha nuu jaamac miguel suhel gintay leftigeed siinu suhel gintay sharaf baan oo dhabay suhel gintay fanaaniin bay lahaayeen halganku nimba meel buu ka galay ku wax qora ku maxal raaday inay qoriga qaata ku cuntada karisa rag iyo dumar ban nimba war aqligiinu miyuuna shaqeynin ciisa gabadhan markii hore ay dareerka la isku direeyay la kala kaxayney odigeegana sidaan baan la isugu diray loo kala furay maanta waxaan iniga dhigayaa in gabadhii loo heelinayo oo gabadhii loo ciil dhicinayo waa been la fageel iyada la isku jabiyaa baa la yiraahdo ninka gabadhan qabay nin fur labo hayo ciisa ina deerkeed buu ahaa arab iyo laba daanba way isdiidan haddii ilaahay isku qorana way isku way heshiinaya haduu isku qorina ilaahay baa dafurtaanka soo rogo da ilaahay haduu alf kugu kala dhamaado uu dhamaado laakiin siyaasad baa la geliyay ciisa sida niniga tuxsanay la fageliyada la isku jabiya maanta waxa loo dan leeyahay inaan kishalay la lahaa idiga awood leh oo maxaan raaday prokuroradan iyo maxkamadan ka shaqeeyay ubadkana ka qaado lagu direeyayna wal isku direeyay raarka la burburinay markii la burburinay maanta waxa laga dhigaya inaan kii lagu qaado dambigi maxaan raaday qoyska xuquuqda qoyska si looga qaado talada lagu wareejiyo waxana laga dhigaya in gabadhan لو محل هذا لو وعيسى فور لبا ويان ودوغ هنا ده ما قرتين وخا لوغا دغيا سي نعم غبد لو هيلي لو مهيلين سومالدو حي ترادا ان مرو لف مرودي يدا لي اسكو جبيا ورده فرينا له عيسى رنتا اسكو شيغني ان لي اسكو كين جبيو ما خير بالي سنيه مركا شالاي مركي لبهدلي عرورتا لغا قادنينا فيلم يعني سيبا لوتي ما أنت مركي دكتي إني درين كي حنون كي درين سيسي لا أركينا إنا كي بحدنا لقو كرباشي إني قال لسكو كي كرباشي
أرنك عسنا حوش يا جيش شلي واحد سامي سبع جبر دابا حمايسة أشار دولة ديت بس إذا تايسة دوت كير بالجوري جبر ده إن عذير تايه هيد رجع يسوي في شاضة وضد كسدا إسكوب بهدي لي إسكوب مع الجبنه هو بيقول بهدي لي ورمى دوتهين رارك هو يولي رار هو يلعن ما دقمه عيسو هدي جبنه هنا لبهدي له مجري نو ما بقى هنا ما دوتي يلا أول ما شقدر يلا قبل دي كله أنا أسكريت ده هانيس دقة ولا وده بهدلي يا وحلو بهدلي وعيسى نما قبل كله حق الناس وعيسى ما درك شيء ما تنوع حلا قد جاي إن الله هيلنا يو أو قبل دي الله دم قطعي أو تو يدو ما حلا يسا سعى توجو وعلى قصة شباب ما بكرة قرن يا صوت دنكا يدسك ما بكرة تقام وبقرني محلو عاية محل رضاي إن كان دسك محلو عاية ما دتك كلك هي محلو عاية محل رضاي إن حمريتي أذكى حمريتي إنك وزيرك قبض إنه مسد والي قبل دي سمحلو عاية ما تيجي كلك حي سهل نعم فر الله الله لنا يا هذا نفر الله العاية هبلوجي قرقل وهاش طيب عيسى إن السوق يجي وصدق وقع هذا وصدق إن نيجي لين نيجي بهدي ليه إنا دير إنا سياسي اللي قلين أوبت كاغانا هدو إلهي سوكي القرآن الله على فاين سيئ هديك ليتنا أوبت كاغانا كرسو نين كان إلهي وحو نيكا واي دفكا إلما كرد حيا سينكو ميكا لتقيان أولاد باقود حيا واحد لقد ديقيا واحد والباب بهدلات شالي ملكي اللي بهدل سو محاة رحالي أنوارتكم بعاية لكن محاذوك عراني ما هذا عراني جبوتي ولا سيقانا جبوتي ولا سيقانا أو نوال با جبوتي ما إذا يبقى نقول داشير جبوتو مرير جبوتي ما لاردون تا تسوتي عبد الله خديجة اللي قورني ما هذا عران هك عراني أنا جاي ما قرني سي لكن أنا أذى وانكو قرنا يا أنا أذى وانكو قرنا يا والله يا حدي أنا وح أنا ذهين كاش يا جنا ربي جاي ويقامنا يا dad bay weydiin oo igula maanin doon xatti ma wax xiratay samantara anu waxaan ahay ninka cimrada intuu tagay waxaan timaa xirtay ma diinta maxamed ma ka garanay horta diinta ani haydi ciididi diinta maxamed ka taqaana salaad ciid ma kan sootu kan timaa xiraano idiyahana iska goray waay nin cimraystay oo waxaan ahay intaan garanayna anu dadka ma cilmi badni diinta kama aqaano ninka sharaf taaleban ay aniga allee la travesti إما تقني لكن هذا واقع قناع صوت سيره إلى انتهى دجانا جفرة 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 هذا اللي قلته إن أنا إنسان لا أدري سجمها قرب كقرب وسقري ها قصة ده هو حكيها عن جفرة السنة دنا كل دي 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 أتروا النمتيه أضفرتاي أيو أمانة يا كلية هاي دنا كلو هي الصومالي وسلاك حتى أفكي سوكر دوري عيسى إسلام تفور لبيت كيف هاني يسينا أفرت التي فيت كهل يسي لقاع الزوميدين يعني عمو فاني سا واحد كهل يسي هارتم كبات فانتين بإسلام تود عايسي لي مقعد مو يرسي مددتك من مغشية الله هيد محال هذا محي يا رسول قيمة حتى إسلام تفور لبيت محي يا رسول وحي كاس الله هيد كما في قاضي إن سعد موسى وان كقبا إن الله إن قبرنا محال هذا سعد موسى وان كقبا إن فور لبيت معويدي بحيت عبد الله خديجة اللي قورني هديدين جوت والله يا قانا مت كنا نوقف قدر يا تأنقو سرير تأنا تسعد موسى كمن نقول يسيب محل سعد موسى كن نقول ما يسيب تأنقو عفرت بواكو كديدة أضاف كذا قرنا إيه كوي أشياء جني سوي كديدة إنه جرع بعض هاي بكوير هذي جد بورسي وهو يدي ما حد عصاي دراي وذيك محل هذا زي زيلعي الجبوتي وشد بيها للدعيسي أنا أضي هذا دانكو أحي أمريكا أدو جوجا أياد واحد دنان عبيسة أدو صخران صن ومضى إله دانكو عايز يسود جيسن قفك واحد عبي قفك لا لك رسارة حاجة إله يقول توبت كيني لهي أدو صخران صن وعربك كان وياي أياد دوني سوولي بدأ دين أدو جوابتي أدس كلك تو إن عيسى عيسى ما واحد عيسى تأفرتن دي تي في كوسود خريسيات مو عيسى ما تقول شي كيني عفر هدا انا هي لاندير لاندير دالان هو الى من بالله سو هو ينين
كوي كوججبيه كدليناهي مخاي كوغو دليين دغال كي ماريل هيسنهي ماركي دمبوادي عن جيلكا كريست غوري ماركي كدليين مخالي يدي ور مخانيكا كودشين غرتا ماركي لاغال تنين كرو عررتي انمد يراي دليارتي ماركي يرايان ري جوتي ان ديلو عايسيو الما اورغي لقايو الما عيالكي عن جيلا عرب اي صومالي عيد ولبلها مخاي كوغو دليين دغال كيو ماشي اتسكو هيستين سنك ديس قال كنت سكوي 60 الحكومه قبل عيب عاي مركا واي قف كات كلها هيدو ترابيستي ترابيستي هو ضد حواجي دحيرا ميدو كوغا بدلي او ناغ اسكو بدلي حسبي الله ونعم الوكيل هدبا دل انت دل كور مس ترى افيا ما دوني وحنا صمرنا اي وحلي وحيغي كمودا اديغا مخنودنا اها اديغانا هويدا عبد الله خديجه لوورني هويدانا شاقيت بجبوت كنت مدي مي لهين تضوادي يكون يسدي يكون يكون شقيسين يسين ميسي رجع ذاك وفريسته تعرف هذا كل شيء كين يسير حاجات كأنت تبى توك عايزي أدوك توجا أدوك ما تيد نك أنتو قاضي إلى هون حرست قفني أنت أنا أفل قادين منه أفكي أنا عيب كتاي أنا ويا أنا ضدق اللي هو كريان هاي أقل كي أتكلم ستي أحمد صالح يا ربورك أكتيسة ملعقت هذه بهن بانجي جبت كمان بهن مركز صوب حسين يسين مرينك إمريسي أدوغو أدوغو توغة توغ ما حدا يترى هذا عربته الصارغ ما يسرق صارغ الصارغ ما يسرق صارغ أدوغ توغة دوني صددين توغو ترى هذا أنو نمقع يا مرتبط لبانا حي ودقي ستي ما محل رضاي أن تيفيغا أن كرتيلة تيفي تيما أنا كوري أدوغي إلى سوهل جميع دالك أباهي كشيكي وهويدة كشيكي أنو كابانا يا دبان نلم معسان أنا وانه عيسى isa nimada ku faana ma maasan ilaahay bay ga dhigay ko dhigay sooriya munaafiq yahu doonaya ciisahan afartan maharada jahilka hamood ciisa afartay inay yihiin yakoon daahdan baa kuugu jira ee tv ga ku soo dhex fariisiye anu meel kaliya tan iska diibay noloshayda jibuutina waxa ku dhashay yurub baan imid waxaan iska diibay anigu maharada isu dhan halkan ku wada walaal inta ka soo galeen is diibay سيدي يا تضاراتك يا ضبط ضبك وجرا جفا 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 وعيسى عيسى وين انا رتك وش كون كاغضب قبضر ضبط كتماده الحاجه ضبك وجرا انا مالك لي تنس كديبي يكا يكا جبوتي بس كسو ديبين دومالي او جليلا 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 انترفيو لك قاضي او ما كان انترفيو سيدي يا تضاراتك من نيلسون 78 إنا تلاهدين من حواش إلى أي محل رضاي جواني قرمة جواني جوني قرمة الله جواني هذا والحواش لاي قرمة بورتن مبلا حين اللي قيلوا كنا الله قرنا ياي قرمة درير جبوتي ده دنيارتهم كل حدا واحد كل سدة دي بقول أيوة توتي توبي دنا كلا لقى صقرة لقى صقرة على تريا إني قاعد بقحوتك أجبوتي دنا كلا ده كشي كينيسي أنا قلنا أنا ما خجرنا يا ذي لكن أنا يحبي جمي جرنيس. أضو أف عيتمات كل هذي سي. أنت أن كورين أنا ما عيتمات. وأقول رجع بتي مغلي عروة بيني رادين. وعبد الله خليج اللي مورني. إسلام تخليج جد برسي ما يدلين. تيسكول كبر كات ديجاني سي. محام مجع عبد الله عبد الله جوجو خروي. عبد الله خليج صديق ده درسانس كوجو خرنا جبوتي. هو يدا. أضيع عرب كهاي قدي. أنا وان جرنا يا. عروة بيني. أضيع دريها كريني موريتك. السودان تي كارت كاديو ده كانوا هذا فهمي جيجي الدريه هو كن ورك الدريه على كرنه موريد كه بريس كرينجري إيه هو يدا هوس في الدين إيه هو يدا نقبين وما كان ما تسكو قرتي دواي جدا حتى تصنع غضض وجاقبتين عندنا كم غضض يصنع طاي كان ما تسكو قرتي ورا إنت هم كسر جوجي لكن عيسو أغلي يا شا إنه إني راح ضم ده سعى موسى كمان نقول يسيد ده سررت أنا تيادا سررت أنا تسعى موسى kuma noqonaysid de saan muuse dana kilada sheeganaysidna way ku diideen de orda baa raadso adiga afkaaga ka sheegi iyaka ku diiday waxaan anaga nagu caayay hadba idin salaam iyo tulqayo intaana de tulqaata wa qasab laakiin aqli yaasha ina furihiinni la helay furihiinna la helay adana kilana oo ni amaanaya ciisana wuxuu doonayaa inuu kala qaad qaado oo jufada iyo maxayga ninka la yiraado goor ma aqliin mushqay inaan aqliin la wadahay bukaa maasha ugu soo qoreysay محل رضا هبلو المحل رضا هين هبل هبلو وافترنيسي يدا لفتيغيغو ابها سوريا سكودا
ciisani ay ida afar la taga saacado siyaasadna way neega sheekaysa hebel baan dhanka ku furay iyo kan baashale imideen tirada goorma daqliyeysan marka ina furihiina la helaa ka noqday ay kuwa wax kama sheegto dhaladkii jabuuti ha ciyaal magaala ha way ciyaal magaala ilaahay uu ka imaado waa kan anagu dhukeed caysi leedahay ee kuwa dhuka ka imiday عندنا قاقاون لي ويبا كو ديزان هذا كو يعان ولي ما أركي نلوشي دي دناكيلو قف كي اوغو هرري هذا تاريخ لابد شاي دناكيلا دي أتشيغي دي سيني كو ديدي ولي دناكيلو قف ديدي ما أركي قف كست وقلو قبيل كلية أفريكا أنا قو دغما قررني ندات كلا حدا دو تكتيد أتيري هديد إني قان دونا ينا نغو صواب بيرو إسكا قا صواب وقبيل كلية لقالو إيه لقا صواب بحو ولي ما جرت أدونك قبيل لقالو لقا صواب بحو نصب كي قبيل كوا الله دشا dena kilo wata tiisida ahayd ayaa adiga abdulla khadiijo ka faantay abdulla khadiijo ana kugu cilinaya maana ku bixiye anu shaleeman dhashaadana waan ku garanaya laakiin adii ma garanay subhana waad soo maqashay aniga iga baraday tv-dan ayaa dukan ka socda ayaa abkayga qareenkayga laga sheekeyaa kuwa sheegay sida geerisa iyo dukan ka imideena waa ciise weeyaan guddafid yahay makhluudnimana waxa kugu dilay dhalinyartii angeela ayaa saa kugu dilay oday oo markii dambe liiro ninkan angeela aqalka ka kareystay inay wada shaqeeyaan baan moodayna ninka maariil haystay magaalkaaba haystay sida dumarka jabuuti waxa laga aqoon tuugnimana dawadi ilka wax ku qof ilkala ayuu siiyaa xasiida marka mal xasiidan nin baxday ilkii aad ku cunay lahaydeen baa loo baahan yahay badduka quruxiisa kaalay dhista cidniga ibinaysa ma jirto عبد الله خديجة دولك أوني كاسي كداود سينيو حال نيف بانانو ماني نيبيه شاس سنة كهر بغلال بين مريسا أبا الله يشاو حلولي هاشا لين تاوكم بين مريسا من أركي موليقي وانكو فاننا كما فاننا أفرتن سخرانا كو دبا فرد دمي يهيني أنكو عيسا همودينا أفرتن سخران أديقي بكاعي ماه عيسوه عيسو كاقل بدين هاي داد عقل اللي هو يعني عيسو الليل إن كان من عبد القادر إلى من جبوتي كعبد القادر كل شيء كحريرة كل الشيء ولم أنا واحد يقدر أن ما تقرني زين كل يراد حسن وضع الله ننكر في عنا واحد بدن بي واحد بدن بوغي وصوقر أو صوقري حسن وضع ده كل لها غير السائية وحي كي ما دينا آيات كميتها قوما بعد كتمت أبضي كي مدبي غبوبي دل عاية ما دركتين عيسى وأس عبتم يقفك عاية إلهي ما نقدر شيء دل نفسك كوغي العاية ونسبدو دي العاية وأس عبتم يهدنا ده أفرطا ماها أديك إيه بكاعي وينيقو فهمين بكاعنا روطان كوش يغي آيه كرتيلة تيفي أيه أقود دنبيه نيكا كرتيلة تيفي كان حظا إلا يرادو وترقيت والله نيكا سوى جيسي ويا نيكا يونس موسى وجيسي نيكا سوى قدو ويجي ما قرن يسي وحلقو قبنا يبريهن تلدو ديبا بربرطا إيه كباس كي قربي إيه كبا دحدو دي سايستا وارسيدا أو ني فهمين نيكي أقود دنبيه وحوها كرتيلة تيفي نيكا يونس موسى والله ورتجيد وجيسي ويقول ما قرنسا كرتيلة تي في ويقول نكى ولا الدم بويدي مركز ويقولي نن قف كيس الغهر عاية يوم وبديوس بقول وديوس نن قبيل تلك اللي هو جرب عاية ودك كيس اللي هو جرب عاية وديوس ترى جاب عيسى قدر شاد ما عيسى همودنا وبن جورتي هاي معيدة فرلا ما هاي إسلام تنقبة واسع عن موسى مركز عبد القائم باكي عبد الكريم هذا الشهر إنه أبا حي يسكر دقي وقدر المرك الدمن كوري إن أنت عنفرد إن كارباك وقول دعوة إن كارتو حكى قد دعوة إن أنت عنفرد قبل سنة ما دل يسقط كفرته بل أقل هو قد دعوة إله من يقول شيء أتبعي دي سلام يا تلك يوم وأكو أكو أكو أتفرو هو جحشان ما وضعها عيسى عيسى وكبرني هاي يكون سو قري يسوي كيم يدبي قبوه نكنا ورب ذنب أوجي هاي انقصر علي انا قصلي والله ما انقصلي ابدا دي سلامي يا جوري يا جوبنيمو قعدت انا نسقبصنو دلكيني